دوستو गांव में कचरो मारे माटी में खाना को जोड़ा कदी में मराठी मानव पया करें मानव पया करें यार बी बाबा एकड़ी नाले थींदी। बाबा लगे तारी अरे भी खड़ी बा बंदर शेर खड़ी बा देते बिल्डिंग के बिल्डिंग चली मला अपना पूरा सुभाणे मज़ो थींदो सुभाणे इहे निशानो उमर खलीफो हाजी उमर खलीफो साईं अया शाह दे इनाम 1000 रुपया। अञा असांखे इनाम कोन मोकिले लाउड ते हाजी उमर खलीफो बिल हाँ असांखे ॾेई वेंदो पको बिल 2500 साईं अया शाह हथ बजी आहे साईं भली मल कराई पोइ बिल ॿुधायूं था। भली जोरी सख़्त मुक़ाबिलो वाह खान बहादुर शोरो ऐं पहलवान हफ़ीज़ ख़ासकली भली जोड़ी। 500 रुपया मिठू मिठू शोरे खान बहादुर लॻे ताड़ी वाह शोरो पुट वाह इनाम में खान बहादुर खे 500 रुपया अंगन खलीफे जा खान बहादुर शोरे ते बिल थियो 1000। हेॾा बादल मरी ऐं मला बलोच हर साल ईंदो आहे बलोच मञियल पहलवान ताड़ी लॻे बलोच जे लाइ। अबा हेॾा बादल हो बादल हल इहो अथई बादल मरी जंहिंजी जंहिंजूं 360 रुपियूं पर नीयत ख़राब हुई बाक़ी टे बत्ती में सभु मरी वियूं। अवा सदरो आस्ते छिक हेॾा हथ भॼी आयो शाह पहलवान सदो मला बिल वाह हथ निकिरी वियो वीचारे जो। हेॾा मलन बादल साईं जी मल करण छॾे आया शाह जी सदाम हुसैन मला सैद आया शाह भली जोड़ी बिल जोड़ी ते 2500 साईं आया शाह ऐं पहलवान सदाम हुसैन मला पोइ मल रेल कंहिंजी कोन्हे न हाणे हिकिड़ो मेलो मच्छी रंग रची कंहिंजो बि कोन्हे हिते जान छॾाई हिन जी ख़्वाहिश पूरी करे। गुलसन बारणे 500 रुपया सतार खाली में इनाम ॾिनो लाउडारनि खे 200 रुपया। असां थोरा ताईं भाउ सतार खलीफे जा भाउ मिठू खलीफे जा 500 रुपया साईं अया शाह ते हथ भॼी आहे बादल मरी इनाम दे खान बहादुर शोरे खे 500 रुपया अंगन खलीफे शोरे जो 1000 रुपया सतार खलीफे जो सतार खलीफे 1000 रुपया वठी अच साईं वठी अच लाउड ते ॿुधाईंदे मल कीअं वणंदा वठी पोइ जी ॿुधाए। हथ भॼी आहे बादल मरी ऐं पहलवान नदीम मला मरूम सदाया अली बख्श मला जो पुटु भलो पहलवान हेॾा बादल मरी सां विड़े पियो होशियार मला मला ऐं मरी वाह वाह इनाम ॾियो खान बहादुर शोरे खे भाउ यार मोहम्मद मरी मला खड़े मौजूदु आहे। वाह मल गॾा इहे मल गॾा इहो तरीक़ो कोन्हे न सभई कोन्हे मलूं रहियूं पयूं अॻियूं अॻियूं मलूं रहियूं पयूं हुन हलायो जो हथ खां मोहम्मद चांडियो ऐं शेख कथड़ हिन जेको मिंट मल थी मला जी वाह बलोच वाह खान बहादुर शोरा वाह हथ भॼी पहिरियों नदी मला जेके रखंदा बिल ॿुधाईंदा बिल जहिड़ी जो नदी मला भलो पहलवान आहे मरूम सदाया अली बख्श खे पुटु आहे भलो पहलवान आहे हेॾा हेॾा मरी मलन छो अया शाह खे दोस्त बिल पिया ॾीनि सभिनि दोस्तनि खे अपील आहे बिल गंज थी वेंदो साईं जो हथ भॼी आहे भला हिकिड़े ॿुधो अरबी शोरो हाजी उमर शोरो सतार शोरो अंगन शोरो खलीफो खलीफा पहुची आहे मेले में 4 चंड लॻाए वेठा आहिनि खलीफा वाह शादी मला वाह मला पुट। ڪتو واهه ڙي نديم ملاح انعام ڏي نديم ملاح کي علي بخش ملاح ڇڏيو هن جي قسم آ خدا جو لڳي تاري ملاح لاء هڪڙي تاري لڳي. ملاح هاڻي باقاعدي محنت ڪري پيو ملاح. مهرباني خوب هي بچپن کان وٺي اسان کي عاشقا ملن تي ۽ ملون ڏسندو گهمي. الپي سريري خاندان تي 1000 رپيا ۽ 1000 رپيا مامن عمر حاجي عمر شورو ۽ 1000 رپيا ستار شورو 4200 ٽوٽل بل آ ۽ غلام نبي کي آئون عرض ڪريان ٿو هٿ ٻڌي آ محمد چانڊيو ۽ ان جو مخالف ڀلي ڏين ڀلي ڏين پئسا ڏين پيا نه ها منهنجو يار آ نه اهو چوٿو ئي ملي نه پوندو آ ويڙو ٻيو ويڙو نه ملاکڙي ۾ ويڙو هن ٻيلي آ اسان جي ملاکڙي ۾ اسان جو دوست حسين جت ويٺل آ ملاکڙي ۾ اسين حسين جت جا ٿورائتا آهيون هن ٻيلي آ مل ٿئي پئي. هٿ ڀڄي آ شيخ غربت آزادي آ چانڊيا. مل ڪريو محمد محمد چانڊيو بولي چانڊيو جو پٽ ۽ خليفه سان منهنجي اپيل ته منهنجو به انعام حق آ آئون اڄ مل ڪوندو وڙهان ها عربي عمر ستار امير سڀئي مونکي پئسا ڏيو انگن شوري جو 500 روپيا آئون شيدي پوري سنڌ ۾ مونکي ويٺي پئسا ملندا آهن خليفن تي حق اسان جو ميلي کي ٺاهيون ٿا ۽ فيض محمد شورو پٺاڻ شورو سڀ مونکي انعام ڏيو. ابا کير جا پئسا ڏيو هن کي. ابا انعام اسان جو جنرل سيڪريٽري سنڌ جي ۽ لاهور وارن جو قدر ڪريو. لاهور وارا اوهان کي هر رات هر ميلي اوهان جا نالا ملن جا نالا درگاهن کان هٿ اوهان چانڊيي کي ماري ويو. واه شيخ واه شيخ ماري ويو چانڊيي کي انعام ڏيو شيخ کي انعام ڏيو شيخ کي اسان. علي علي جو دم نه رهي ڪو دم دم نه رهي ڪو علي را حقدار جنت را حقدار علي علي حيدر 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 مولا واه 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 اوهان ئي اسان جو رزاق لاهوتن وارو رزاق آيو آ خليفن کي آئون عرض ڪندس ته اسان جي انعام هن رزاق کي ڏيو. هڪڙو منٽ هڪڙو منٽ شورا هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ ها مل ٿي وڃي ٿي وڃي ها ها ڪيا بات هي واه واه مقابلو انتهائي سخت هي واه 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 آئون انتهائي قابل احترام اسان. انگن شورو ان جا 500 تاڙي لڳي ان انعام جي لاء ها. ادا خليفا اسان ٻه ٻه لائيون ۾ ويٺا آهيون اسان ڏوهه ڪونه ڪيو آهي اسان کي به انعام ڏيو ته اسان جي دل ته خوش ٿئي وڃ اچي اچي تون اٿي اٿي ڪجو وجو وڃ اسان کي به انعام ڏيو نه هاڻي اسين نانگ ته ڪونهي نه مٽي ٿينداسين پائي وارا ته اسان کي سڃاڻن ڪونه ٿا ۽ انهي جو ويچارن جو ڏوهه به ڪونه ڪيو ۽ خليفا آيو. جي ها اسين خليفن جا ٿورائتا آهيون. ادا مل ڏسو 9000 ٿيا آهن اڃا 1000 کٽي ٿو 9000 پورا ٿي ويا آهن سائين جي ۽ ملا جي بل ۾ باقي 500 ٻيا اچي ويا ها باقي 500 روپيا 500 روپيا حمزي ملا رکيا آهن باقي 500 کٽا آهن آئي گو شڪيل بپي جوکي پهچي ويو اسان جو يار بپي جوکيو زنده باد آباد هزار. ڀلي ٿو ڏئي ڇڏ. علي حيدر هي اٿئي سدائين منهنجو شاگرد هي سيد منهنجو شاگرد اٿئو ياد ڪر هي يوسف سيدي جو شاگرد آهين او هيترو مون شاگرد بنايو قسم خدا جو هٿ ڀڄي عنايت خاصخيلي ۽ عمر سيدي آ مل ڪوئي مقابلو سخت اڄ مل ماري چڪو آ ڪوئي مل. ڀاء ببي جوکي اسان کي انعام ۾ 500 روپيا سخت مقابلو واه واه هيڙا يار محمد مري ملاکڙي ۾ موجود آ يارن جا يار شڪي ڀاء يار محمد مري اڃا يار محمد مري انعام ڪون موڪليا لائوڊ تي موڪليندو سخت مقابلو عربي شوري انعام موڪليو 500 روپيا رکيو مل تي ها شيدي واه واه شيدي واه واه ري شيدي پٽ واه هٿ بجي عنايت خاصخيلي خاصخيلي امير شيدي خاصخيلي ۽ پهلوان شيدي ڀلي جوڙي پر رش گهٽ ڪريو ٻيا ويهو ويهو فضول پيا گهمو ويهو. واهه فنڪار سان جي ڪير هوندو؟ ها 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 عنايت خاصخيلي آ پهلوان غني جوڳي پهتو آ واهه ري عنايت خاصخيلي آ تاڙي ڏي خاصخيلي آ پهلوان راء جو يار خدا غني جوڳي هيڏا مٺو شورو پهتو آ مٺو ٻارڻ پهتو آ مٺو ٻارڻ جيڪي به دوست پهتا آهن انهن سڀني کان ڀليڪار ٿو چوان. ڀاء رشيد احمد ولاري هٿ پنهنجي سيد اياز شاهه جنهن استاد 500 روپيا اسان کي لاٽ ۾ اڳ ۾ انعام ڏئي ڇڏيائين. سائين اياز شاهه هي ملهه اکيون پٽي ڏسو. ڪوهه خان بهادر شورو هي ملهه ڏسو. هوشيار ٿي سائين ليڊر پهلواني لال جو ان توکي ڍاٻا ۾ نه توکي ڇا ڪندو تون چڱن ڀلن ملهن وڙهيو ويٺو آهين. ڊسيپلين ۾ ڪريو ته مل هاڻ ٿورو مزو ڏي شوقينن ايترو بل رکيو آ يار هي اسان جو مرشد جو ميلو آ هن کي ائين ڦٽايو نه مهرباني ڪريو و خاص ڪري اهو قدر ڪريو مٺ ڪري ويهه. ڀاء ببي جو کي 500 روپيا لاٽ تي انعام ڏي ۽ ملوڪ مونکي ته 500 ڏي. هٿ پئجي ويا سيد اياز شاهه تعليمي يافته پهلوان انعام ڏي نديم ملاح کي. هيڏا ٻئي سهڻا پهلوان راهب صدام حسين ملاح سيد اياز شاهه بلا 10,000. ها صدام ريڙهي ته وڏي ٿو ڪئي ني. واه واه سائين واه خبر ئي ڪونه پئي. ائين مرحوم رحيم بخش جي ملهه ٿيندي وري سائين اياز شاهه جي. واه واه. بابا دور ٿر کان آيو آ ڀيل صرف 200 روپيا ها ڀيل پري کان آيو آ ڀورو ڀيل هوشيار ٿي ڀورا ڀيل يار به ڀورو مهمان جا امير. وڏيري عطاوان جوکيي جو فرزند موجود آهي. هوشيار ٿي، هوشيار ٿي ڀورا ڀيل. اڙي ڀورا. پهلوان غني جوڳي جو گلاب بلوچ تي 500 روپيا بل. گلاب بلوچ بلوچستان کان آيو آهي ۽ خليفي سان منهنجي اپيل ته بلوچ تي بل رکو. تاڙي لڳي پوري بيل جي لاء تاڙي لڳي چريا اوهان ٻه ٻه سو رکيا ته بيل ۾ باقاعدي بجلي هليا ڀلا ذرا پري ٿي وڃ لاؤڊ نه آنگن شوري جو 500 روپيا بلوچ تي مٺو شوري جا 500 عربي جا 500 غني جوڳي جا 500 امير شوري جا 500 خليفي جا ۽ بل ٿي ويو ٽوٽل 2500 هلو. مظاهرو اوهان کي ڏيکاريندو ان سان گڏ سرتائي هي دفعو لنچن ۾ به سرتو وڄايو ويو آهي اهو هوندو ۽ سانجهيء ٿاڻي ۾ کڻا گڏ ٿي ان مچ تي وڃي اهو پروگرام ڏسجو آئون به هوندو هوس ستاري سان گڏ. مهربانيون اسان جي هن لاڙ جو فنڪار بهترين فنڪار حسين صاحب هٿ پئجي ويا مل وڙهو مل وڙهو هٿ پئجي ويا ۽ بخيل ۾ ويو هو وا گلاب ۽ شيدي نائب شيدي گلاب بلوچ مل ڏسو اڳ کولو مل ڏسو ويو ٻيا ويو بس ڇڏو ويو ٻيا بابا علي حاجي هاي واهه واهه هي حاجي عنايت الله. خليفا واه زنده باد تنهنجو هلڻ به ماندن مون کي ماريو هٿ کان مون کي سورا تو وساريو واه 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 هي هي. پهلوان خان بهادر شورو حفيظ خاصخيلي ڀلي جوڙي يا ملن سوکي فتح انعام ڏيو پئي ڀيل کي ٻئي ٽاپي جوڙ پهريون مقابلو سخت انهي مزو چڙهيو مقابلو. راء به شيدي کي به انعام ڏين پيا. راء به شيدي کي به خليفي وارا انعام. وزير تون انعام وٺ. دوستو هيڏانهن هي ڪري پيو آ. وزير لاشاري وڙهيو ئي ڪونهي. هٿ ڀڄي ويا پهلوان. ملڪ. دوست وزير لاچاري هن جا ڀلن پهلوانن سان مقابلا ڪيا آهن. درگاهه تي اميد ڪري آيو ۽ هي اڄ ملهه ڪونه وڙهيو آهي کڻي جا عرضي هي لاچاري ملهه ڪونه وڙهيو آهي اهو سچي جي درگاهه آهي هتي ڪو به نااميد نه هتي هليو وڃي بابا بس ستار شير جيڪو سڏ ڪيو آهي هوشيار جي خان بهادر شيرا بل 5000 تاڙي لڳي تاڙي لڳي. تاڙي تاڙي لڳي خان بهادر شيرا. مهمان مهمان ڪلمو ڪر حيدري واھ جڳ تاڙي شيرولا جڳ تاڙي واھ.